گوشنت یک شررنگیں جنکے ماں قبرستان ءِ نیمگا روگا ات۔ آئی ماں یک قبرے سرونا نشت و آئی ءِ مرواردیں ارس ماں انارکانی سرا شیپ گران بیتنت۔ چہ بازیں گریوگاں چہ پد آئی ءِ گوناپ سہر سہر ترتگ ات و کمے نہ ات کہ چہ حالا بروت کہ یک مردے چہ ہما نیمگا گوست و جست کت، اے کئی قبر انت؟ جنکا درائینت و گشتی کہ اے قبر منی پتیگ انت، منی چک ادا کل انت، اگاں زندگ بمنتین انت، منی لوگ واجہ ات۔ مرد چہ اے گپ ءِ اشکنگا حیران و ہبکہ بوت و گوشتی، چطور و اے وڑا چون بیت کنت؟ جنکا درائینت و گشتی، اے وڑا بیتگ و بیت و بیا کہ منی زند ءِ کسہ اے دابا انت کہ منی پت اے میتگ ءِ بادشاہ انت و آئیا اے قبرا پہ وت جتگ و گوشتگی کہ وہدے من بیران بوتاں، منا ہمدا قبر بکنے، پمے ہاتر اے قبر منی پتیگ انت۔ اے قبر ءِ واہندا کسانی ءَ یک رندے من میچینتگ و اے منی شیری چک انت۔ ہمے درمیانا منی لوگ واجہ ہم بیران بوت و وہد گوں وتی گاماں جنزان ات و شپ روچ و روچ ماہ و ماہ سال بوتنت۔ تا ایشیا کہ یک ورنایے وتی گواجا را پہ من آورت و منی پتا زامات کرت، بلے آئی نزانت کہ اے منی شیری چک انت، بلے چوش کہ من زانت، من باز گریوگ و زاری کرت، بلے منی پت ہچ پیما رازیگ نبوت و گوشتی، من وتی زبانا نوراں، ترا گوں اے ورنا سیر کنگی انت۔ ہمے بوت کہ من مجبور بوتاں وتی شیری چکا بکشاں، پمے ہاترا اے قبر منی پتیگ انت، منی چک ادا کل انت، اگاں زندگ بمنتین انت، منی لوگ واجہ ات۔